ईटीटीटी मार्च पे हमारे मांगे पूरी करो, हमारे मांगे पूरी करो, हमारे मांगे पूरी करो, हमारे मांगे पूरी करो, روزن وول مے آز گئی آز ژور ؤری پانچ ؤری یتھ مکانس من یتھ بسان اس درامت یوکن نو کالنی اکھ نو بستی اکھ درامت کم از کم وہ پنچہ گھر یوکن کھیری گن اس نس پرسان یور کہین اس بجلی ہز یپر پرابلم اس تر کلو میٹر یتھ ٹرانسفارمر دور اس یوکن پلان پاور کہین اس نس شام سنگ ریت وچان اس پیس حد کھت زیادہ مطلب اچھے بل واتا ست ہت روپیے بل واتا اٹھ شیت روپیے بل واتا مگر فی پاور نس چھ کہین ام خاطر تہ کر گزش کہ ون گئے ایس ڈی ایم چاڈرا گئی بڑگو اپیل ترا پریت کن جائیں مگر سون مطالبہ نس کہین بوزان ون سٹھا مشہور یپر کہ مطلب تھی دیو یپ نظر کہ اچھے پول انمت پنس علاقت پہ اچھے یپ تار ترمت یہ انمت پنس علاقت پہ مل اس نس پرسانی یور کھانا اس مشہور امہ خاطر کہ وو لائٹ اس وچھو گاش مطلب ونکس سہ دنیا ونکس گاش مگر اس نس یور پرسان کہین اس مشہور امہ خاطر بس یسان کہ تہہ پہ عرض کر ایس ڈی ایم چاڈرا ڈی سی بڈگام ونکس عرض کر کہ اس گھس کھان مروت یپ بن اس تین گھس یہ پاور واتن اس وچھو لائٹ سن مسل گھس حل گھن اس شکر گزار کہ پریا یپ اس گو ٹرانسفارم یپ اس تر کلو میٹر دور اس پاور پلان یور کہین بہت روزان کھیری گنڈ میون ناؤ منظور احمد شیخ بہت نو بستی من روزان وول اس نظر بجلی واتان یور کہین اس تر کلو میٹر ٹرانسفارمر واریا دور اس تا واتان بجلی کہین اس گزارش کر گورنر صوبس ڈی سی بڈگامس ایس ڈی ایم سوڈرس مہربانی تو مہربانی کر سن مسائل انزرتو اس تا بجلی واتان کہین تہ سخت مشہور ناز چھ اسہ تار اسہ یتو ٹرانسفارمر مہربانی کرتھ گورمنٹ حس کام کر مگر اس بدقسمتی اس تین نظر واتان یہ کہین اس مطلب سن عرض واتان برو کن کہین اس شکر گزار تہند تھی واتو اس تین سن آواز واتن تھی ان شاء اللہ رحمان بروس تان ڈی سی بڈگام یا گورنر صوب یا ایس ڈی ایم چاڈرا اس تہ شکر گزار کہ تھی واتو اس تین اس روزان تحصیلہ چاڈرا کھیری گنڈ